پاکستانی سیکورٹی فورسز ءَ سوبمندیں آپریشن کنان جعفر ایکسپریس ءِ 155 ءَ گیش مسافر باحفاظت بازیاب کتگ اَنت۔ تنیگت ءَ 16 ناشرکار ہلاک بیتگ، چار گن شپ ہیلی کاپٹر ءُ اسپیشل سروسز گروپ ءِ ورناہاں کاروائی ءَ بہر زرتگ، جبکہ گیشیں ہاسیں کاروائی برجاہ ایں۔ ناشرکار سیٹلائٹ فون ءِ وسیلہ ءَ درملکی عناصراں گوں رابطہ ءِ تہا بوتگ اَنت، آہانی رابطہانی ثبوت ہم دزگپتگ۔ جعفر ایکسپریس ءَ چہ بازیاب بوتگیں شہریاں درائیں کسہ بیان کتگ۔ تراک ءُ تیرگواری ءَ پد ہمک نیمگ ءَ شور بیتگ۔ شہری ءِ گوشگ اِنت کہ ما وتی زند رکھینگ ءِ واستہ سر جھل کتگ۔ آئی ءَ گوشتگ سرمچاراں فیملیز ءَ ٹرین ءَ چہ جھل ایر گاجینتگ ءُ گوشتگ کہ سیدھا بروان کنیں۔ ٹرین ہائی جیک ءِ کسہ پہ شہری ءِ زبانی ءَ گوش بداریں۔ وومن ڈیولپمنٹ ڈیپارٹمنٹ ءِ چیردستی ءَ گورنر ہاؤس کوئٹہ ءَ میان استمانی زالبولانی روچ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ گورنر بلوچستان ہاسیں مہمان ءِ بستار ءَ مراگش ءَ بہر زرتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگاں چہ اسٹال ہم جنگ بیتگ اَنت۔ کوئٹہ ءَ شکر ءِ نیاد ءَ گیشی ءِ رد برجاہ ایں۔ 20 کلدار ءِ گیشی ءَ چہ مہلوک تکانسر ایں۔ کوئٹہ ءَ 1 کلو شکر 180 کلدار ءَ سر بیتگ۔ مہلوک وش نیوز ءَ گوں گپ کنان ءَ گوشتگ رمضان ءِ ماہ ءَ شکر ءِ نیاد گیش کنگ بوتگ، سرکار ایشی ءِ نوٹس بزیری۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ حاجی میر علی مدد جتک ءِ نوٹیفکیشن بحال کتگ۔ زانگ بہ بیت گیچلی ءِ بہتام ءَ علی محمد جتک ءِ غیر فعال کنگ بیتگ۔